اور ساݙی روٹی آ ڳئی، اے دہی بھلے ور، اے کیا آہدن اوکوں، مالٹے، امرود، سیب تے خربوزہ، اے دہی تے پکوڑے امی ہوراں بݨیندے ٻیٹھن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فرحان سرائیکی ولاگ تے۔ تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا میݙے ولاگ اچ۔ تے جیڑھے جیڑھے ویور جتھوں جتھوں ݙیہدے ٻیٹھن، پہلے تاں کمنٹ کریسن، اساں ایں جگہ توں، اپݨے علاقے دا ناں لکھسن تے تلے چھوٹا جیہاں ہک ریڈ دل تے ہک سفید دل بھیج ݙیسن۔ باقی اور تہاݙے کمال محبتاں ہن۔ تے ویڈیو سٹارٹ کرݨ کوں پہلے جنہاں جنہاں بھراواں میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، جلدی جلدی مریسو سبسکرائب، تاکہ میݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں اچ پہنچ جاوے۔ رکو ذرا، صبر کرو۔ فائنلی ویور آ ڳئے ہیں واپسی، کیونکہ ویور نوں جمعہ پڑھ تے آئے ہیں تے ول قرآن مجید دی تلاوت کیتی ہے۔ قرآن مجید دی تلاوت کرݨ توں بعد ویور طبیعت ڈاؤن لڳدی پئی ہے تہاݙے سامݨے۔ پر اڄ نا روزہ بس سویرے خالی پیٹ ہی میں بس تھوڑی جئی روٹی کھادی ہے تے میں موڈ کائنا ہئی تے روزہ ایویں نہیں چھوڑے۔ تے ہݨ ویور ہیں ٹائم نا بس حالت اوکھی تھئی کھڑی ہے تے سامݨے سورج ہی غروب تھیندا پئے بالکل۔ تے ٹائم بس نزدیک ہے، میݙے ڳلے اچ کجھ شے کائنی، بس ایہ آواز تھوڑی تھوڑی نکلدی پئی ہے۔ تے میں کم ہی کوئی کائنی کیتا ویور، ابو کم کیتے سی ودا، بس ڈھانے گھا شا گھتے نے، کپے نے، آپ ٹکے نے، سٹے نے، میں کوئی کم کائنی کیتا۔ بس طبیعت ڈاؤن تھی ڳئی ہے ویور اڄ۔ اڄ نہ بس ایویں ٹرا پھریا ونڄے تاں خود آواز ہی نہیں نکلدی۔ جمعہ پڑھ تے آئے ہیں، بس او اتھے ڳئے جیڑھی ٹریکٹر ٹرالی پھسی کھڑی ہے، او ݙٹھی رکھی ہے، بس دھپ وچ کھڑے رہ ڳئے ہیں۔ ول اوندے بعد آئے قرآن مجید دی تلاوت کیتی، ول عصر the time تھی ڳئے۔ عصر توں بعد ہݨ ایویں تھوڑی دیر ٻیٹھے ہاسے، میں کہ چلو سورج غروب تھیندا پئے، تھوڑا جیہا ہک شوٹ گھن گھنوں، ولاگ بݨا گھنوں۔ تے باقی ویور دسترخوان لڳ ویسی ہݨ۔ افطاری the time نزدیک ہے، صرف وݙی حد مار ݙینا، پوݨا گھنٹہ رہندے ویور افطاری چوں، تے افطاری the time he تھیوݨ والا ہے۔ اوندے کنوں پہلے ویور سورج دا نظارہ ݙیکھو سامݨے، بالکل غروب تھیندا پئے ویور۔ تے ٻال سامݨے کھیݙدے کھوݙدے ودن، سامݨے چٹائی وچھی پئی ہے تے افطاری دا سامان لڳݨ والا ہے بس۔ تے جیویں افطاری دا سامان لڳدا، روزہ کھلینے، ول ملدے ہیں، تساں میݙے نال راہوݨے، ولاگ پورا ݙیکھݨے، چسا چاوݨے۔ Welcome back viewer, ساݙے روزہ افطاری the time تھی ڳیا، تقریباً روزہ افطاری چوں ویور 5 توں 6 منٹ رہ ڳئے۔ تے ایݙوں ٻال سارے ابو ٻالاں دے رلے ݙیکھو، اے ݙیکھو ویور، اے ابو ٻیٹھے، اے ٻال سارے روزے کیتے سامان وغیرہ آیا پئے تے ذلیل کیتی کرے ابو کوں ٻال۔ ساݙا ہک چھوٹا جیہا پتے بھتریجا ویور، او ویندا پئے سامݨے۔ تنگ کیتی ٻیٹھے ابو کوں روزے نال۔ تہاکوں پتہ ہے ویور، اے ٹائم آخری ٹائم ہوندے روزے دا۔ تے بندہ ایویں بس تھک ہار ویندے ویور۔ اور ساݙی روٹی آ ڳئی، اے دہی بھلے ویور، اے کیا آہدن اوکوں، مالٹے، امرود، سیب تے خربوزہ، اے دہی تے پکوڑے امی ہوراں بݨیندے ٻیٹھن۔ او وی آئے تے بھتریجی میݙے کوں ݙیکھو ویور، چمچ چا تے ودی ہے تئی۔ باقی بس جیویں روزہ کھلینے ول ملدے ہیں۔ روزہ کھلدا پئے ساݙے کول، جیں جیں کھولݨے آ ونڄے ساݙے کول، تے اساں وی روزہ کھلیندے پئے، بسم اللہ پڑھ تے۔ تے اوندے کنوں پہلے ویور ساݙا دسترخوان بالکل سج ڳئے، سامݨے ݙیکھو ویور سارا دے سارا سج ڳئے۔ تے جے میں دعا منگدا ٻیٹھے، ابو وی دعا منگدا ٻیٹھے، تے میں وی دعا منگݨ شروع کر ݙتی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی لک صمت وبک آمنت وعلیک توکلت وعلی رزقک افطرت۔ یا اللہ، ساݙا ادھا روزہ قبول کریں، جمعے دا روزہ، رمضان شریف دا پہلا جمعہ ہے۔ تے عوام ویور پہلے روزہ کھولی ٻیٹھی ہے، ایݙے ݙیکھو۔ کیا نا کھلدا پیا ابو، کھولو، کھولو، کھولو۔ کھل ڳئے روزہ۔ ایں سائیڈ تے کھل ڳئے۔ کھجور آ ڳئی ہے ویور۔ ویور کھجور ساݙی اللہ دے گھروں آئی ہے۔ تے بسم اللہ پڑھ تے پہلی کھجور۔ اے ݙیکھو ویور۔ نہ جاؤ۔ ویور، جائیں کھول۔ روزے والے کوں چاول۔ بسم اللہ۔ کھول، کھول، توں ہی کھول۔ امی دی۔ تاں کھولی کھڑے، کوئی نہیں۔ کھل ڳیا روزہ۔ بسم اللہ۔ آرام نال اوئے، آرام نال، پہلے روزے داراں کوں تاں کھاوݨ ݙے پکوڑے۔ پہلے۔